السلام علیکم خانم عزیز، این سلامت خانم بود بر من باشه. هر در کجا باشه نگون خوب باشد. یک کس سوال دست نیست در کامنتاری که یگان ضعیف هست مثل شما برای زندگی کردن، برای همسر گرفتن. من برای این کس جواب دادنی است که سایت من سایت شناسایی نیست، سایت زنکامستا نیست. خب نیست که یگان ضعیف هست نیست که گیرن زندگی کنم نیست. من به شما میگم که من بد میبینم خواستگاری را در اصل 21. میدونین برای چی؟ برای اینکه مرد زن ایدئال میکوبد و زن مرد ایدئال میکوبد. در اصل 21 نیست ایدئال. پدرم من بسیار خواستگاری میکردم. در من هست خواستگاری تاجیکستان چند نفر ما خواستگاری کرده اویله برپا کردگیم. یکی از زمانها خودم رو خواستگاری کرده در شوهر دادگیم. برای که هیچ کس به تعبیر من اینسان پیدا نکرد. من خودم همین شاگردم رو برادرش خواستگاری کرد. 4 سال نگفتم. بعدی که تنها که فهمیدم از انسان که تو از دنیا به شوهر میره به فرزند میره، بعد گفتم که زیرم خواستگاریتون هست در نیتتون گفتن ها، پس بیاین خواستگاری. من خودم رو خواستگاری کردم. دیدم من در اینم از دیگرها فرق میکنم. هیچ کس به من به تعبیر دلم انسان نیفتاد. همون برادری شاگردم به من گپزنیش معامله‌اش رفتارش معقول شد. خودم همه رو به خودم خواستگاری کردم. میگفت خواستگاری کردم. 4 سال پس به من گشته خواستگاری کردم. برای اینکه من سبب ها بود برای شوهر نکردن، برای کار، فعالیت، خدمت، پیشروی وطن تاجیکستان. بعد مادرم گفتن که نه، شوهر کن، کودک کن که از طعنه به کودکی خودت رو خلاص کنی. از یک پره دهنی انسان میبرد. نه به شوهری نیش که بزنی نمیگیره. این کودک ندارد. این چی فایده قد دیپلم گرفتگیش؟ این از دنیا خیلی به کودک میرود. تنهایی من بگردم. من رحمت گفتم با آدمی تعامل کرد، طعنه زدگی و رو بخشیدم به خاطر خداوند. خب ببینید، بغیر از پیغمبران و دوستان خداوند هیچ کس ایدئال در این دنیا نیست و نمیشود. ببینید زن و مرد ایدئال نمیشن، نه زن ایدئال میشه نه مرد، لیکن اونا کمبودی دارن. کمبودی همدیگرشون رو چی میکنن؟ پورا میکنن وقتی که با هم دیگر همسر میشن. این یک تا دیمش که از مرد از 21 میکوبن زنی خشوری باشد، به هنر باشد، خدا ترس باشد، پخت و پس کرده تاند و با یگان جو نرود فقط در خانه شینه. این خیلی زن یافتن امر محال در زمانی بود که زنی که به یگان جو نرود، زنی به هیچ که جو نمیرفتگی و مانندی در زمانی پیش میدن چیکار میکرد؟ مثلا در یاد اومد نقل شده مدرن نقل میکردن که در زمانی پیش مردها ظالم بودن، زنهایشون نموندن در گنج را بغیر از کاری خانه، کاری صحرا. و وقتی که عید میشه، بس عید رمضان، عید قربان، در عید رمضان قربان چی میکرد دستیان؟ زنها یک جای جمع میشوند و یک جای جمع میشن. زنها چقدر جمع میشن؟ پیش از عید مصلحت میگیرن. ببین چقدر زنهای زیرک هستن. پیش از عید مصلحت میکنن با دوگانه همسایه‌شون. مردها از همون دههای دور دست برای اون فرماده به نماز عید میآیند. وقتی اسیسری کار میکرد دیگه نماز عید میآیند، میومدن خشتواری مو در خانه مو میسودن، خراشون قطعی اسبشون قطعی در خانه مو شب میسودن، نماز عید خونده بعد میرفتن. یک شبی میموندن نماز میخوندن، بعد دیگه شبش در خونه‌شون میشدن. همینه تو این روز بگویی بیا پگو بگو در خونه‌شون میشدن. انا همون زنهایی که شوهراشون نمیمونن که به یگان جو روان کو، پنهانی همسراشون کو در روز عید در یک خانه جمع میشوند، نزدیکی خانه همدیگریشون. دویره میورد کسی که خیلی چند قوس داره، کسی دیتورچه داره میورد، رقص بازی میکنن، خرسندی میکنن، عید رو جشن میگیرن، روز دل میکنن. میگن که بخشی زهری آدم میگیرد. این قصه ها میکنن تا وقتی قریبی چی میگن آفتاب نشستن. قریب آفتاب نشستن شوهرشون میگن که دیگه که اومد خانه‌شون میشینن و مونده که به هیچ کجا نرفتن. شما فکر نکنید که این در هیچ زمان نبود. هست، میباشد و خواهد بود. برای شما هیچ گوچی نکنید. چی میگن؟ فکر نکنید که زنم محکم کردم زن هیچ کجا نمیرد. من از زنهای دانو میگن که در آدم میگیرد. میکردن شوهرشون درک نداشتن، لیکن خودشون خوشحال میکردن که میگن زندگیشون پیش میبردن. دروغ مصلحت آمیز به راست فتنگیز. شوهرشون میپرسن که در کجا در خانه در کجا نرفتن. خب که رفته با دوگاناش خوشخصانی کردن آمدن. مادرم نقل میکردن که یک مرد تاجر بود هستن، بعد 3 ماه 4 ماه پیش وقتی میرفتن کار میساخت تجارت، بعد میومد که از تجارت که زنش رنگ رویش شروع میگه تو با کی کپ زدی رنگ رویت خوش شده است. مردهای رشکی سخت است که رشک نه که بیماری است، رشک سختی بود. رشک هست لیکن سختی بعدش بیماری است، همه چی معیار دارد. بعد میگه که با هیچ کس چرا میگه رنگ روی تو خوش است؟ میگه تو خرسند مینمویی. میگه با آن همین
якта лухтак сохтагӣ аст аллои бо ҳамон рози дил мекардааст. ҳамон лухтака мезанад мешканад, дар ҳамон лухтак хеч мебарад. Чанга дуда чӣ мебарад ку мешканед лӯйра. Аз ҳамин омадааст ки заҳри одамро одам мегирад. анамон занаки доно зирак лухтак сохтааст, бо лухтак роз дил кардааст. аз ҳамин омадааст сирри заҳри одамро одам мегирад. аз даруни анамон ранги дуд як мешканад, як чира хокира мебарад ку чанг дуд мебарад. рози дили анамин занак ба ҳамон даромаду баромад. аз он баромад аз он лӯй. фаҳмидед? барои ҳеҷ гоҳ фикр накунед ки занҳо ҳамашон ростгӯянду ё ки мардҳо ҳамашон ростгӯянд. дурӯғ мегӯянд, дар ҳамсарӣ дурӯғ мегӯянд. барои ҳамин омадааст ку дурӯғи маслиҳатомез ки рости фитнаангез ана ҳамин аст. бале бедурӯғ ягон ҳаёт пеш намеравад. аз ҳамон қиссаҳои одамои пеш ки мефаҳмем бедурӯғ зиндагӣ накардаанд ки зиндагиашон устувор буданд, бо як зану бо як шавҳар меистоданд. корашонро мекарданд, хурсандӣ мекарданд, меомаданд мешитанд ба монанде ки ба ҳеҷ куҷо нарафтанду то заҳак дар хона шидаанд. аз ҷангу ҷанҷоли оилавӣ худашонро дур мекарданд. зирак шуданд дар кора. чӣ марду чӣ зан. ин маслиҳати ман ба марду ба зан тавр ки зирак шуданд дар кора. чӣ коре ки мекунед ки мисол ки хурсандӣ дар дини ислом хурсандӣ маън неста. ҳолонки занҳо ба ҳамдигар бояд ҷамъ шаванд, рози дил кунанд, ҷое ки идода бояд хурсандӣ кунанд. лекин мардҳои пеш ба он дараҷаи баъзеашон золим будастанд ки намемонда будастанд ки ягон зан хона ягон омада шинанду як рози дил кунанд. ва дар як сол ду бор ташкил мекарда будастанд. иди рамазон, иди қурбон. ва ягон тӯй тамошо шавад ё ки ягон марг шавад, вомехӯрда будастанд занҳои пеш. инро аз модарам фаҳмида будам. бале, миннатдорам аз шумо.